اور آرڈر دا۔ او ہمے واسطہ ہم کہ تو وقتی کہ گوش دارے، حکیم ترا گوشی، اے دوا، اے دوایا بار بار بار، اے شربتا بار بار بار، اے گولیا بار بار بار، گڑا تو تی توکا صحت پیدا بی، ہچ وڑا پریشان نہ بے۔ مسلمان، منی و تئی لوگ تہا نسخہ کیمیا اللہ پاکی کلام موجود ہے، آئی سینہ لگائی اور جنت داخل ہو۔ تو اشکتا شما علماء کرام، سمجھنا، قیامت روچا حافظ قرآن، آئی مات پتانا تاج سرا بی اور آئی گڑا آہانی روشنی چکچا بی منگا آدیما، آ علماء شما دیما بیان فرمائیتا، ما اے گوشا قیامت روچا حافظ قرآن اے گوشگ بی، یا اے قاری القرآن، اقرأ القرآن وارتق ورتل كما كنت ترتل في الدنيا۔ ہنچو کہ تو دنیا قرآن وانا بیتگے اور رواں بیتگے، مروچی تو، مروچی منی رب ترا اشی صلہ دیا، ترا اشی پہتا دیا، ترا اشی اجرا دیا، ترا اشی ثوابا دیا۔ حافظ قرآن گوش کش، تو ثواب چی دیا ترا؟ اللہ فرمانی، اقرأ وارتق ورتل كما كنت ترتل في الدنيا۔ قرآن وانا کا، جنت سیڑھیاں سر کپا کا۔ قرآن وانا کا، جنت سیڑھیاں لک کپا کا۔ اور در گوڑو دیما روا کا۔ ہما آخری دروازہ، آخری منزل کہ تو رسے، راستی دستا بچار، تئی جنت دروازہ پچے، ہشت دروازہ پچے، چہ ہر دروازہ یک لوٹے، آ دروازہ حلال۔ آ واجہ، براز ما خبرے کرا۔ ما یہ گوشنا چاہاں کہ دو چیز، یکی اللہ کلام توکا حلاوت اور مٹھاس، میٹھائی ہے، اور آقا دو عالم زبان تہا مٹھاس۔ اور اللہ پیغمبر چہرہ، واجہ چہرہ، واجہ گوش، واجہ رخسار، واجہ قرآن صلی اللہ علیہ وسلم، اور واجہ رفتار، رفتار، گفتار، کردار، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ کجام چیز تعریف تو بکنے؟ کجام چیز؟ قدم قدم پہ رحمت ہے، نفس نفس پہ برکت ہے، قدم قدم پہ رحمت ہے، وقت نے نفس نفس پہ برکت ہے۔ جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، اور وہاں راہ آج تک جہاں گزر نہیں ہوئی، وہی وہی سہل ہوئی، جہاں جہاں گزر ہوا۔ آقائے دو عالم صحابہ فرمائنا، ما اگر یہ لوٹے کہ بزانے واجہ بازارا کجام گلی آئے، واجہ بازارا کجام دکان آئے، واجہ بازارا، بازار کجام ٹک آئے، گڑا ما بو چے، ما چارے بو چہ کجا پیداگے مشے۔ ہاں، گڑا ما ہما بوئے پدا کے ما واجہ آرا، نی ما واجہ آرا درگے کہ واجہ چہ اے گلی ءَ شتا، واجہ چہ اے دمکا شتا، واجہ دیر یا نزدیک، ما چمشی آ زان۔ واجہ منی، ما چمشی آ زان۔ اور ہمیں وجہ ہے حضرات صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین قربانی باتا۔ واجہ ہے چہرہ مبارک وہ یک تبلیغیہ، وہ یک تبلیغیہ۔ اور قربان باتا آن حضرت صلی اللہ علیہ وسلم فرمائنی، کس نے ذروں